كيف؟ قادسية صدام. جلوس. انتصرنا على الفرس المجوس. أهلك فين في مصر؟ نعم. أهلك فين في مصر؟ الشرقية. الشرقية. زي أحوالك؟ خير، الحمد لله. يجي لك جوابات منهم؟ لا والله، أنا منذ فترة لسه يعني حديث بالعراق، شهر فقط، لسه ما وصلت. بالك شهر هنا. صار شهر و10 أيام. شنو خلص دراسة في مصر؟ بكالوريوس علوم نسبة 3000. هي محاضرة تعتبر كمراجعة يعني على أسماء الإشارة. هذا أول أسماء الإشارة، تستخدم في حالة المفرد المذكر القريب. هذا ولد، هذا رجل، إذا كان المفرد مذكر وقريب. يقول لكم المعلم تستخدم هذه، يعني هذه نقولها في حالة المفرد، يعني الواحد المذكر، يعني حالة مذكرة، مثل هذا ولد. ما يصير نقول هذا بنت، نقول هذا بنت، بنت مؤنث. هذا ولد، هذا مذكر، فهو واحد، نقول هذا للواحد المذكر القريب، يعني اللي يدل عليه، اللي تشوفه العين، يعني اللي تشوفه العين. نقول هذا، نقول به من واحد اذا حج وين هذا؟ هذاك. فانا ردت انبهه للمعلم انه يبقوا اياها، لانه قبل كانوا يقولوا انه هذا تدل على المفرد المذكر القريب، وما نعرف شنو المذكر القريب وشنو المفرد، يعني نتعب به، بينما من نبسطها نعرف. فيصل، ها؟ ثاني؟ يا عافية. منهم منكم يريد يصير عسكري من يخلص دراسة؟ أنا سيد. ها؟ بنات اللي يصيرون عسكر. ها؟ سكرتارية عسكرية يشتركون. أيوة. الإدارة، أي مساعدة. وراك عسكري حتى يدافع عن الوطن بقوة. اسمك؟ محسن عبد.